نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، دوسرا نعرہ امیر علیہ السلام نام علی کی گونج آوے، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، پنجواں نعرہ میرے مولا علی دا نام علی کی گونج آوے، نعرہ حیدری، پنج نعرے علی دے نام دے، پنج ختم قرآن دے. ایسا عطا کیتا ہے جڑا پیرا دے پیر دستگیرا دے پیر علی ساری کائنات دا پیر علی جی اپیر کسے نو نصیب ہوئے ہی نہیں. بڑی شیلہ قوم بڑی خوش قسمت قوم جب مولا علی علیہ السلام کو اپنا مرشد بنیا. میں بادشاہ حسین علیہ السلام دادنا جی آگر اپنے سونے لجپال سخی بادشاہ حسین علیہ السلام کی گداگری واسطے حاضر ہے. بڑا بڑا لجپال ہے میرا حسین، کریم کربلا ہے میرا حسین، کریم چھوٹا دیا نہیں ایڈا وڈا کریم ہے جدی جتی رزق موجود ہے. دونوں جہاں کی مانگتا نعمت حسین سے، دونوں جہاں کی مانگتا نعمت حسین سے. ذرا غور کریں نیاز حسین دوسری سطر پہ، دونوں جہاں کی مانگتا نعمت حسین سے کم صرف. دونوں جہاں کی مانگتا نعمت حسین سے کم صرف، مانگتا رہا بیعت حسین سے. Oh,
ਇਮਾਨ ਦਾ ਜੇ ਮੰਗਣਾ ਹੀ ਆ ਅੱਲਾ ਜੀ ਪਾ ਲਈ ਇਮਾਨ ਹੁਸੈਨ ਸਖੀ ਹੈ ਦੋਨੋਂ ਜਹਾਂ ਕੀ ਮਾਨਤਾ ਨੇਮਤ ਹੁਸੈਨ ਸੇ ਕਮ ਜ਼ਰਫ ਮੰਗਤਾ ਰਹਾ ਬੈਤ ਹੁਸੈਨ ਸੇ ਐ ਸ਼ੇਖ ਜਾਨਾ ਚਾਹਤੇ ਹੋ ਜੰਨਤ ਮੇਂ ਠੀਕ ਹੈ ਲੈਣੀ ਪੜੇਗੀ ਪਹਿਲੇ ਇਜਾਜ਼ਤ ਹੁਸੈਨ ਸੇ ਚਿਹਰੇ ਤੇ ਆ ਮੈਂ ਸਰਾਇਕੀਆਂ
ਮਾਦਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਜਿਹੜੀ 70 ਪਰਸਾਂ ਉਹਦੇ 10 ਰਾਤ ਮੇਰੇ ਚਿਹਰੇ ਤੇ ਆ ਸੀ ਮੇਰਾ ਚਿਹਰਾ ਦਿਖਾ ਬੋਲਾ ਫਰਮਾਨ ਸਾਡੇ ਸਾਡੀ ਚੌਖਟ ਤੋਂ ਬਣ ਕੇ ਸਵਾਲੀ ਨਾ ਕੰਮ ਨਿੱਥੀਆ ਜੇ ਤੈਨਾ ਹਾਲੀ ਨਵਨ ਯੂਲਾ ਤੇ ਕੋ ਔਲਾਦ ਮੈਂ ਘਿਰਨੇ ਦਾ ਉਹ ਛਾ ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ
شام ویلے او دھوپ نہیں دیتا او چھان نہیں پوچھتا جڑا بھی ویندا ہے کربلا تو او کربلا تو نہیں خالی ولدا حسین مگدے کمال دے دے حسین مذہب تے نا نہیں پوچھتا